الحمد لله. الحمد لله الذي اصطفى لنبيه الحمد لله الذي اصطفى لنبيه أصحابه الحمد لله الذي اصطفى لنبيه أصحابه وجعلهم خيار الأمة. والصلاة والسلام على حبيبه وآله وأصحابه أفاضل الأمة. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يستوي منكم من أنفق من قبل الفتح لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل، أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا. وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبير. آمنت بالله، صدق الله تعالى مولانا العظيم، وصدق رسوله النبي الكريم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي حبيب الله. بستی یارو والی، ضلع مظفر گڑھ، جناب محمد جاوید لاشاری بلوچ صاحب دی طرفوں بلائے ڳئے اس عظیم جلسے دے تمام شرکاء نوں السلام علیکم ورحمۃ اللہ۔ مختصر وقت دے اندر اس گرمی دے اندر جناب نوں زیادہ تکلیف ݙیݨ توں بچدیاں ہویاں بندہ ناچیز دا بیان ہے۔ ہر صحابی نبی جنتی، جنتی۔ بزرگان دین دی برکت نال اللہ پاک دی طرفوں انشاءاللہ العزیز جو ہدایت نصیب ہوئی، ساݙا کم اس دور دے اندر اٹھدے ہوئے ہر فتنے دی سرکوبی اور ہر فتنے دا رد۔ ہر صحابی نبی جنتی، جنتی، اے اللہ دے قرآن دا نعرہ ہے۔ لیکن اڄ دے اس پرفتن دور دے اندر جس طرح دیگر نصوص قطعیہ اور دین حق دا مقابلہ کیتا جاندا ہے، اللہ پاک دے اس نعرے مبارک دا بھی اس پرفتن دور دے اندر مقابلہ ہو رہا ہے۔ اور کافی سارے لوگ بکواس کردے نے جی یہ نعرہ غلط ہے، 1.25 لاکھ کو کہنا رضی اللہ عنہ، فلاں رضی اللہ عنہ، فلاں رضی اللہ عنہ۔ ہمیں کیا معلوم کون ان میں سے، 1.25 لاکھ میں سے کون ایمان پہ مرا، کون نہیں مرا۔ جن کو حضور نے دنیا میں جنت کی بشارت دی، وہ تو جنتی ہیں، لیکن جن کی بشارت نہیں دی گئی، تو ان کو ہم کیسے، جن کا نام لے کر جنتی نہیں کہا گیا، ان کو ہم کیسے جنتی کہہ سکتے ہیں؟ یہ بک بک چلدی۔ تو میرے دوستو، ناچیز نے چاہا بالکل روشن اور یقینی دلیلاں دے نال اس بک بک دا ازالہ ہو جائے اور صحابہ کرام جیسی مبارک عظیم اسلام دے شخصیات اور اسلام دے مڈھ دا تحفظ ہو ونڄے۔ میرے دوستو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مبارک شریعت دے اندر جنہاں لوکاں دا نام لے کے انہاں نوں جنتی فرمایا ڳیا، انہاں نوں جنتی مننا ایمان واسطے ضروری ہے۔ اسے طرح جس جماعت نوں شریعت وچ جنتی فرمایا ڳیا ہے، اس جماعت پوری نوں جنتی مننا اے وی ایمان واسطے اوویں ضروری ہے۔ عشرہ مبشرہ، عشرہ مبشرہ۔ او 10 صحابہ جنہاں نوں آپ علیہ الصلوٰۃ والتسلیم نے احد پہاڑ مبارک دے اُتے کھڑو کے انہاں دے نام ترتیب نال لے کے انہاں نوں جنت دی بشارت ݙتی۔ انہاں نوں 10 جنتی صحابہ آکھݨا پیندا ہے، اور جیڑھے ہر صحابی نبی جنتی جنتی نعرے دے منکر نے، او 10 نوں جنتی آکھݨے دے اُتے کچھ انکار نہیں کردے۔ تو قرآن و حدیث نے نام لین توں بغیر جدوں فرما دتا کہ اے لوگ جنتی نے، انہاں نوں وی جنتی مننا فرض ہے اور اتھے وی انکار کرنا حرام اور ناجائز اور گمراہی۔ مثال دے رہا سمجھاوݨ واسطے۔ اللہ رسول فرما دین، فرض کرو، مثال دے رہا سمجھاوݨ واسطے، اللہ رسول فرما دین کہ اے لوگ سارے دے سارے جنتی نے، تو او دا ایہو ہی مطلب بݨے گا کہ ہر ایک جنتی۔ جس طرح کہ اللہ رسول ڳݨ ڳݨ کے، نام لے لے کے فرماؤن اے جنتی نے، تے او جنتی پکے بݨ جاندے نے۔ اسے طرح اللہ رسول جدوں فرما دین کہ اے لوگ سارے جنتی نے، کوئی پاگل دا پتر ہووے گا کہ جیڑھا سمجھے ہݨ اے سارے جنتی نیں، پتہ نہیں نا جو کیڑھا جنتی۔ او کنجرا، او تے فرما رہے نے سارے، اے سارے دی تاکید جدوں رل ڳئی، عموم تے ہو ڳیا، پکا اوہدا تے مطلب پکا اے بݨے گا کہ ہر ہک ہناں وچوں جنتی۔ اللہ پاک نے قرآن مجید دے اندر سیدنا آدم علیہ الصلوٰۃ والتسلیم سجدے دے متعلق فرشتیاں دی ڳل کردیاں مالک فرماوندا، فسجد الملائکۃ کلہم اجمعون۔ سارے فرشتیاں نے سجدہ کیتا ہے، کلہم۔ تمام علماء اصول فقہ، عام اصول شاشی توں شروع ہو جاؤ، عام دی مثال ݙیندیاں، عام غیر مخصوص البعض دی مثال ݙیندیاں، عام قطعی یقینی دی مثال ݙیندیاں، ایہو ہی آیت پیش کردے نے کہ اللہ نے جدوں فرمایا کہ سارے فرشتیاں نے سجدہ کیتا، ہݨ کوئی فرشتہ ٻاہر نہیں رہ سکدا، کیونکہ فرما جو ݙتا سارے فرشتے۔ بے شک، بے شک، سچے۔ فسجد الملائکۃ کلہم۔ تساں وی اے لفظ ٻولیندو اپݨی ٻولی۔ کلہم جس لے آکھسو، اس لے کوئی ٻاہر نہ ہوسی فرشتہ۔ جیویں فرشتے دے بارے اللہ فرماوے، کل فرشتے سجدہ کیتے، تے ہک فرشتہ ول ٻاہر نہیں وے آکھ سکدے۔ ایویں جس لے اللہ پاک تے اوہدے رسول پاک نے کل صحابہ کوں جنتی فرمائے، ول کوئی کتے دا پتر ہوسی جیڑھا آکھے بھائی اے ٻاہر ہے۔ بے شک۔ بے شک۔ نامراد جاہلا، تیکوں تمیز کائنی۔ اللہ کل پیا فرمیندے، توں ٻاہر پیا کڈھیندیں۔ اگر وہ کہے کہ جی احتمال ہے کوئی باہر ہو، تو نامرادا ولا جنہیں جنہیں کوں حضور نام گھن تے جنتی فرمائے نا، احتمال اتھاں وی کھڑے۔ ہو سکدے ایمان تے نہ مرے ہوئے، ایمان تے انہاں دا خاتمہ نہ تھیا ہوئے۔ اندھی دا پترا، ایکوں آہدن احتمال غیر ناشی از دلیل، یہ قطعیت کے منافی نہیں ہوتا۔ بے شک۔ یعنی اے او احتمال ہے جیکوں آہدن بے تکا۔ علم دی زبان وچ لفظ میں پہلے ٻولیم جو احتمال غیر ناشی از دلیل۔ ڳالھ سمجھا ہے وہ میاں؟ سمجھیندا تہاکوں مثال۔ او ݙیکھو ذرا، او کندھ کھڑی ہے، سامݨے کمرے کھڑن مکان، میݙے کھٻے پاسوں نظر مارو ہاں کھڑے۔ میں جیندے اُتے ٻیٹھاں، ٹرالی ہے، ہیں؟ ہݨ کوئی بندہ آکھے سئیں، ممکن ہے ڈھہہ پووے، ممکن ہے او ڈھہہ پووے۔ اوکوں آکھسوں، اے اندھی دا پترا، اے بھاویں ممکن ہے ڈھاہݨا، لیکن ایندا نہ ڈھاہݨا یقینی ہے، قطعی یقینی ہے نہ ڈھاہݨا۔ کیوں جو احتمال جیڑھا آہدا پئیں نا، ممکن ہے ڈھہہ پووے، اندھی دا پترا، اے بے تکا ہے۔ بے تکا۔ بے تکا احتمال یقین کوں نقصان نہیں ݙیندا۔ سچ ہے۔ واہ واہ۔ سمجھدے ٻیٹھو کائنا وے؟ جیڑھے مولوی ایہو جہی ڳالھ کریندن، ممکن تے اتھائیں کھڑے جو او حرام دے ہوون۔ واہ واہ۔ کائنا، ڳالھ سمجھو تے صحیح ذرا۔ جیڑھے مولوی ایہو جہی ڳالھ کریندن سئیں ممکن ہے، ساکوں کیا پتہ؟ سبحان اللہ۔ او صحابی مرن ایمان تے کائنا، اساں آکھسوں سئیں ممکن ہے تساں حرام دے ہووو۔ سچے، سچے، بے شک۔ بھڑوی دا، تیݙی کیڑھی خدا۔ خدا دے قرآن نے تیݙے پیو دی نسل دے حلال ہووݨ دا نام گھن تے قرآن اچ، حدیث اچ کتھائیں آئے؟ جے نی آیا تے ولا احتمال تے ممکن کھڑے۔ ہݨ ثابت کر بھڑوی دا آپ کوں حلال نہ، نہیں تے چھڑکنے مجا۔ کتے دا پترا، تہاݙا حق نہیں بݨدا، جے علم نوے رکھدے تے کیوں بھونکدو؟ اصول الشاشی ساݙی اصول فقہ دی کتاب ہے۔ اوئے بے غیرتو، اتھاؤں شروع تھی ویندے۔ قطع تے یقین دا معنی، اتھاؤں ولا تقسیم تھی ویندی ہے۔ احتمال، ناشی از دلیل، غیر ناشی از دلیل۔ ڳالھ سمجھائے وا میاں، دیوار ٹیڑھی تھئی کھڑی ہووے، ݙنگی تھئی کھڑی ہووے، بھنی کھڑی ہووے، ول آکھو میاں پاسے تھی تے لنگھی وے متاں ڈھہہ پووے۔ آکھ سڳدو، اے آکھ سڳدو، تہاݙا حق ہے، لیکن دیوار چنڳی بھلی کھڑی ہے، تساں آکھو وے پاسے تھی، ممکن ہے ڈھہہ پووے۔ اڳلے آکھسن وے اوترا پاڳل تھی ڳئی، کوئی عقل دا علاج کر، دیوار تے چنڳی بھلی ہے، ایویں ممکن تھی ڳئی۔ ڳالھ سمجھدے ٻیٹھو کائنا؟ بے شک، بے شک۔ حسن حسین جنتی جوانیں دے سردار ہن۔ کوئی بھوکے آکھے، وے میاں ممکن ہے انہیں دا خاتمہ چنڳا نہ تھیا ہووے، ممکن تاں ہے۔ اونکوں آکھ کتے دا پترا، ایہہ جا ممکن اپݨے کول رکھ۔ اے اوویں ممکن ہے جیویں، بلکہ اللہ اکبر، صرف مثال ݙیندا پیا سمجھاوݨ واسطے۔ جو جس لے لوکیں اچ معلوم ہے کہ فلانا حلالی ہے، ولا ہوں کوں انج آکھ دے حرامی نہیں وی آکھ سڳدے، جو ممکن ہے سئیں حلال دا نہ ہووے، کوئی نقص آ ڳیا ہووے نطفے اچ، کوئی ہیر پھیر پئے ڳیا ہووے، تھی تے سڳدے۔ ایجھا احتمال، ایجھا امکان مومن دے یقین کوں خراب نہیں کر سڳدا۔ بے شک، بے شک۔ ہݨ ݙیکھو، میں اللہ دا قرآن سݨینداں تے ہوندے وچوں نعرہ ݙسینداں۔ ہر صحابی نبی جنتی، جنتی۔ بے شک۔ لیکن پہلی ڳالھ کوں ودھیندے ہوئے ولا مزید سمجھینداں، ڳالھ سمجھسو۔ ایہے جے لوگ جیڑھا صحابہ کرام دے بارے بک بک کریندن سئیں، ممکن ہے تے وت فلانے مرے ہوون ایمان تے یا نہ مرے ہوون، ڳالھ میری سمجھائے۔ اے بھڑوی دے کوئی ہوسی بھئی بابے دھنکے دا مرید، کوئی بابے بھنکے دا مرید، کوئی بابے ڈنگر شاہ دا، کوئی منگن شاہ دا، کوئی ننگے شاہ دا، پتہ نہیں کینجھے کینجھے ہوسن، ولا کیا آکھسن، ساݙا پیر، وے صدقے، میں تے جنتی بݨ ڳیاں، جݙݨ دا ہوندا مرید تھیاں۔ لاکھ لعنت ہے کتے دا پترا، توں ننگے شاہ دا مرید تھی تے جنتی بݨیا ٻیٹھیں بھڑوی دا۔ اتھاں خطرہ کائنی، اتھاں احتمال امکان کائنی۔ پیر تیݙا پکا جنتی ہے، جینکوں نہ خدا جنتی فرمائے، نہ رسول جنتی فرمائے۔ او کتے دا پترا، توں اپݨے پیر کوں جنتی یقینی کیتی ٻیٹھیں، آپ کوں یقینی جنتی سمجھی ٻیٹھیں بھڑوی دا، اوندے سارے مرید بھڑوی دے جنتی سمجھی ٻیٹھیں۔ کتے دا پترا، اتھاں کوئی احتمال امکان نہیں وی ݙسدا۔ جیڑھے محمد کریم دے مرید ہن، بھونکدا اتھے ہی ٻیٹھیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت صحابہ کرام، عظمت صحابہ کرام، نعرہ تحقیق۔ جنتی۔ جنتی۔ اللہ دے فضل نال جے جیڑھا مولوی ٻیٹھا بھونکے، پروفیسر، ݙوجھا تریجھا، وݙے اچے سکالر، حضور دے صدقے اساں ایویں پھوک مریندوں، پھوک۔ سوہر دے ٻچے جیویں ہوا تھی تے اݙ ویندن، جیویں سچ اے۔ مٹی اݙدی ہے نا، ایویں شو کرے تے او۔ بس ہوں کنے ہکو جواب گھن، پر بھڑوی دا ݙس، تیݙا پیر جیڑھا ہے، ایندا جنتی ہووݨا نہ قرآن اچ ہے، نہ حدیث اچ ہے، نہ نبی سئیں نام گھدے۔ وہی پکا جنتی ہے، بھلا ہوندے۔ اے ایݙے ایݙے لعنتی لوگ ہن، بھلا او جو ننگا تھیا ٻیٹھا ہووے، بھلا جݙوں مرضی ہتھ لاون، بھلا آہدن اساں ہݨ جنتی ہیں، کیونکہ ہتھ جو لڳ ڳئے۔ اے نہ ݙیکھسن لڳا کیڑھی جا تے۔ میں قسم ذات دی کر کے آہدا۔ ساݙے لاہور اچ تھی گزرے تازہ نوری پوری سرکار۔ اے میں ننگا ٻیٹھا رہا تاں اے سوٹا جیں کوں ماریا چا، آکھیا، ہے میݙا کم ٹھیک ہے، اے کتے دا پترا۔ اے باندر دا ٻچہ سوٹا چا مارے، تیݙا کم تھی ڳئے سور دا ٻچہ، جیں کوں محمد کریم نظر نال رنگے کتے دا پترا، اتھاں شک ٻیٹھا کریندیں۔ سچ ہے، سچ ہے، بے شک۔ کافرا، ول رسول کوں منیا ہی نہیں وی ڳئے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میرے دوستو، اللہ دے قرآن دا صاف بیان، اللہ دے قرآن دے صاف لفظ۔ میں عربی پڑھساں، او عربی دا معنی مطلب ایہو ہوسی، یعنی میں قرآن پڑھساں، او قرآن دا معنی مطلب ایہو ہوسی، ہر صحابی نبی جنتی۔ ہر صحابی نبی۔ اچی آواز نال سینے دا زور لا کے اس نعرے دا جواب ݙیو، ہر صحابی نبی، ہر صحابی نبی، عظمت صحابہ کرام۔ اللہ اکبر۔ توجہ ہے، ذرا اچی ٻولو، سبحان اللہ۔ قرآن مجید دا فرمان، مولا تعالیٰ فرمیندے، لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى۔ اللہ پاک فرمیندے، لا يستوي منكم، منکم، تہاݙے وچوں، تہاݙے وچوں، تہاݙے کہیں کوں پیا فرمیندے؟ محمد کریم دے یاریں کوں پیا فرمیندے، جیڑھا قرآن اتریا ہئی، جیڑھے قرآن اتردا پیا ہئی، اڳوں جیڑھے مخاطب ٻیٹھے ہن، اللہ انہیں کوں فرمیندے، تہاݙے وچوں برابر نہیں۔ او لوگ جیڑھے فتح مکہ توں پہلے اللہ دے راہ وچ خرچ کر چکن تے اللہ دے راہ وچ جہاد کر چکن، او تے ݙوجھے او جیڑھے فتح مکہ توں بعد اللہ دے راہ وچ خرچ کیتے نے تے جہاد کیتے نے، اے ݙوہائیں جماعتاں، اے نبی دے صحابہ، منکم، تہاݙے وچوں اے صحابہ، اے ݙو جماعتاں، ہک جماعت فتح مکہ توں پہلے خرچ کرݨ والی، فتح مکہ توں پہلے اللہ دے رستے وچ لڑݨ والی، ہک فتح مکہ توں بعد خرچ کر کے لڑݨ والی، اے ݙوہائیں جماعتاں برابر کائنی۔ اولئک اعظم درجہ، جیڑھے فتح مکہ توں پہلے اللہ دے رستے دے اندر خرچ کرݨ والے ہن، جہاد قتال کرݨ والے ہن۔ اللہ فرمیندے، ہنیں دا درجہ ݙاڈھا وݙا ہے۔ فتح مکہ توں بعد والے توں۔ توجہ ذرا۔ کئی بھڑویے آکھے، یار، اے آیت تے مستقبل واسطے، مستقبل واسطے۔ میں آکھے، نامرادا، او جاہل کٹیا اتری دا، تیکوں منکم دے لفظ دی تمیز کائنی۔ لا یستوی منکم، رب فرمائے، او تہاݙے وچوں اے ݙو ٹولے نے، اے تہاݙے وچوں جیں کوں آکھیس، اندھی دا پترا، نہ توں ہئیں نہ میں ہیں، اے صرف محمد کریم دے صحابہ ہن، جیڑھے قرآن اتریا ہئی، اوں ویلے کم کیتی کھڑے ہن۔ اللہ نے اوں ویلے فرمائے، اے ݙو گروہ ہن وے، ݙو ٹولے ہن وے، مصطفیٰ دے یاریں دے، انہیں کوں برابر نہ سمجھاہے۔ فتح مکہ توں پہلے اسلام دے حالات تنگ ہن، اوکھے ہن، جیڑھے اوکھے ویلے اسلام دی خدمت کیتی نے، انہیں دے درجے اچے ہن، انہیں کنوں جنہیں سوکھے ویلے اسلام دی خدمت کیتی۔ توں سمجھدا ٻیٹھیں تے سمجھدے ہی ڳالھ کوں، جے تیݙا یار اوکھے ویلے دا کوئی ہووے، او تیکوں ݙاڈھا دل کوں لڳسی، ہوں یار کنے جیڑھا سوکھے ویلے دا یار ہووے۔ تساں آکھدے رہندو، میاں یار اصل او ہے جیڑھا اوکھے ویلے کم آوے۔ اسلام وی ایویں آکھدے، جیڑھا اللہ رسول دے کم اوکھے ویلے آئے، اوندا درجہ وݙا ہے۔ انہیں کنے جیڑھے سوکھے ویلے اسلام دے کم آئے۔ ہݨ ڳالھ سݨ، وݙا درجہ ݙس تے نا، فتح مکہ توں پہلے آلیں دا وݙا درجہ ݙس تے، ول قدرت آلا فرمیندا پئے، ساݙا وہم دور کرݨ واسطے، متݨ ساکوں وہم لڳے، خیال پوے، وݙا درجہ جو ہنائیں دا ہے، تے بعد آلیں دا، فتح مکہ توں بعد آلے یاریں صحابہ دا درجہ جو گھٹ ہے، تے متݨ اے سمجھ ٻیٹھن، ولا اے گھٹ آلے ہو سڳدے جہنم ونڄن۔ ولا اللہ ساریں دے بارے صفائی چا ݙتی اس تے وعدہ انہیں دے جنتی ہوݨ دا بیان چا کیتس، تاکہ خیال کہیں مسلمان کوں نہ آوے جو مصطفیٰ دے صحابہ فتح مکہ توں بعد آلیں وچ کوئی جہنمی ہوسی۔ نہ، نہ، ہݨ او لفظ سݨ قرآن دے، فرمیندے، وکلا وعد اللہ الحسنیٰ۔ اللہ فرمیندے، اے ݙوہیں ٹولے دے وچوں ہر ہک دے نال اللہ نے جنت دا وعدہ فرما چھوڑے۔ تکبیر! نعرہ رسالت! عظمت صحابہ کرام! ہر صحابی نبی! جنتی، جنتی! ہر صحابی نبی! جنتی، جنتی! صحابی نبی! جنتی، جنتی! ہر ہک، اللہ فرمیندے، کلا وعد، ڳالھ سمجھائے؟ کل دا لفظ تے سمجھدے ٻیٹھو۔ کل، کلا، ڳالھ سمجھائے ہݨ۔ میں علمی لحاظ نال انہیں بھڑویں دا ناسا بھنݨ واسطے ڳالھ کرینداں جو کلا، ایندے اتے تنوین آندی پئی ہے، کلا، اور کل پر تنوین عوض مضاف الیہ کے ہوتی ہے، تو مضاف الیہ ہے کل واحد۔ یہ تو جامع الدروس وچ، نحو دی ہر کتاب وچ لکھیا لاتھے۔ ایندا معنی ہے کل واحد۔ اللہ فرمیندے، ہنائیں وچ، کل واحد منہم، اوہے جیڑھے ݙوہائیں ݙسے سے، فتح مکہ توں پہلے آلے، فتح مکہ توں بعد آلے، اللہ فرمیندے، ہر ہک ہنائیں وچوں اللہ نے ہوندے نال وعدہ فرمائے۔ اوئے لعنتیا، رسول خدا نام گھن تے آکھن تے پکا جنتی ہے، تے جیڑھے آکھن ہر ہک تے ولا کیڑھا شک ہے، بس سوار دا ٻچہ۔ بے شک۔ میں لعنت ہے انہاں لوکیں دے پڑھݨ دے اتے۔ او کیا پڑھے وے؟ او بھڑویں دے لعنتی، او کتے دے پترو، پیسے دے پچھوں ایمان ݙتی وے۔ کیڑھا شک نہیں ہے جیڑھے اللہ رسول فرماوے؟ ہر ہک اوں کنے پچھ، قضیہ کیڑھا ہے منطق دے لحاظ نال؟ او کتے دا پترا، موجبہ کلی ہے۔ ہر ہر فرد نبی دا صحابی۔ اللہ فرمیندے، میں جنت دا ہوندے نال وعدہ کیتا۔ بے شک، سبحان اللہ۔ اے رب وعدہ، رب سئیں وعدہ خلافی کریندے؟ محال ہے، بالذات محال ہے اللہ پاک دا وعدہ خلافی کرݨا۔ اللہ قرآن وچ کتنے جہیں تے فرمائے، ان اللہ لا یخلف المیعاد، اللہ وعدہ خلافی ہرگز نہیں کریندا۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ ڳالھ میری سمجھے، جیڑھے وعدہ خلافی ہرگز نہیں کریندا، تے ہوں آکھے ہر ہک نال وعدہ ہے، تے ولا وعدہ خلافی نہ کرݨا جݙوں ہوں کنے ممکن کائنی، ولا ایندا وی ایمان توں خالی تھیوݨا ممکن کائنی۔ سمجھدے نہیں ہو، ذرا اچی ٻولو نا۔ اتنا واضح، اتنا واضح نعرہ، کلا وعد اللہ الحسنیٰ۔ سݨو، اتھاں حرام دے ہک ڳالھ کریندے۔ اوئے دوستو، سمجھدے ٻیٹھے ہو کہ نا؟ آکھے سئیں، ہک نام گھن کے آکھݨا اللہ رسول دا کہیں صحابی دے بارے، کہیں شخص دے بارے، ٻیا ہے اجمالی طور تے آکھݨا جو اے لوگ ہن۔ اجمالی اچ یقین کائنی ہوندا۔ میں کہ بھائی، ایں ڳالھ دے پکے رہوائے۔ سمجھدے ٻیٹھے ہو مسلمانو؟ میں کہ جی اللہ دا قرآن ہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ اللہ پاک ایہو ارادہ رکھدے، قرآن ہے، اللہ پاک ایہو ارادہ رکھدے، اے اہل بیت، تہاکوں اللہ پاک ہݨ پاک کر چھوڑے۔ اللہ پاک ایہو ارادہ رکھدے، تہاکوں اللہ پاک پاک کر چھوڑے۔ ڳالھ سمجھائے، اللہ ایہو ارادہ رکھدے، تہاکوں اللہ پاک پاک کر چھوڑے۔ اے اہل بیت، میں کہ میں بھڑویں دا، اے اوہا آیت ہے جیندے نال اہل بیت دی شان بیان تھیندی۔ ڳالھ سمجھے؟ ݙس، ایندے وچ مولا علی دا نام ہے، حسن پاک دا ہے، حسین پاک دا ہے، سیدہ خاتون دا ہے، نام تے کائنی، ذکر اجمالی، ذکر اجمالی ہے۔ حسن حسین انہیں کوں کیویں قطعی یقینی ٻیٹھا آہدے جنتی؟ اگر آکھیوں حدیث ہے، اگر آکھیوں حدیث ہے، تے پھر آکھ، او حدیث دے اندر تے چار مبارک ہستیں آئے، مولا علی، سیدہ خاتون، حسن حسین، پنجویں دا تے کائنی آیا، او حدیث اچ وی، تے توں ساری اہل بیت، ساری اہل بیت، امام حسن دی لڑی، امام حسین دی لڑی کوں جنتی تے پاک سمجھدا ٻیٹھے۔ او کتے دا پترا، اتھاں اجمال ہے، ہر ہک کوں پاک سمجھی ٻیٹھے۔ تے کلا وعد اللہ الحسنیٰ، اتھاں تے اجمال ہی کائنی، تیکوں پتہ کائنی اجمال کہیں کوں آہدن، ایکوں اجمال نہیں آکھ سڳدے، اے تے تفصیل ہے، کیونکہ جیڑھے فرما ݙتا ہر ہک نال جنت دا وعدہ ہے، ٻاہر تے کوئی رہیا نہ، ہر ہک صحابی پکا جنتی بݨ ڳیا۔ اے اجمال نہیں، تیکوں اجمال دا ہی پتہ کائنی۔ اجمال اہل بیت اچ ہے، جے اتھاں پکا جنتی آکھی ٻیٹھی، ول اتھاں وی پکا جنتی آکھݨا فرض ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، ہر صحابی نبی، ہر صحابی نبی، ہر صحابی نبی۔ امام فضل احمد چشتی صاحب، امام فضل احمد۔ توجہ ہے؟ ادھی دا پترا، اے آکھ اتھاں تعیین کائنی۔ اے نہ آکھ اتھاں اجمال ہے تے تفصیل کائنی۔ کل واحد جب فرما دیا، ہر ہک جب فرما دیا، تو ڳالھ سمجھائے۔ تعیین صریح، تصریح، اے ہݨ وت علمی ڳالھ آ ڳئی ہے۔ تعیین صریح نہیں، تعیین ضمنی موجود ہے۔ میں آکھاں نا، میݙے مجمع، میں تے نہیں آہدا، مولوی تے اوں آہدن، آہدے نہیں؟ او جتنا ٻیٹھو سارے جنتی ٻیٹھو، ذرا اچی آکھو سبحان اللہ۔ اڳوں پھدو ٻیٹھے ہوندن، آہدن ماشاءاللہ، سبحان اللہ، مولوی تاں ساکوں جنتی آکھی کھڑے۔ کہنا، نعت خوان بھڑوی دا ٻلیسی تے اوہی آکھسی، سارے جنتی ٻیٹھو، حضور دے میلاد اچ آ ڳئے ہو، سارے جنتی ہو، ذرا اچی آکھو سبحان اللہ۔ اوئے کوئی مسلمان ٻیٹھا ہووے، کھلا چا کے آکھے، اوئے کتے دا پترا، نبی دے صحابہ کوں توں تاں جنتی منیندا کائنی، ہر ہک کوں، ساکوں آپ ایویں جنتی بݨائی ویندیں۔ نامرادا، پیسے لٹݨ دی خاطر بھنڈ مراثیا کیا بھونکدا کھڑیں۔ پر اساں نامراد پاڳلیں دا ٹولہ جو ٻیٹھے ہوندے اڳوں، او آہدن، واہ بھائی واہ، ساکوں تے جنتی آکھی ویندے۔ ایک ایسی پاگل بے ایمان دنیا بݨ ڳئی ہے۔ ملا تیکوں ساکوں جنتی کھڑا آکھے تے یقین کیتی ٻیٹھوں۔ اللہ رسول جنتی جیکوں کھڑا دے، اتھاں کن شک ٻیٹھے کرے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ او دوستا، سݨ۔ قسم ہوں ذات دی کر کے آہداں، صحابہ تے اہل بیت توں لے کے تمام مسلمانیں دا، اہل سنت دا، بزرگاں دا اے عقیدہ اتفاقی آندا پئے، آندا پئے شروع توں۔ کیا؟ کہ ساری دنیا دے ولی نیکیاں کرن، اپݨی زندگی بھر، ساری زندگی کوئی گناہ نہ کرن، بلکہ عمراں پاون حضرت نوح علیہ السلام جتنیاں، 950 سال حضرت نوح تبلیغ کیتی ہے، عمر کتنا ہوسی؟ اتنا لمبیاں عمراں پاون۔ بابا فرید جیسے، داتا ہجویری جیسے، مہر علی گولڑوی جیسے، خواجہ حسن سواگ جیسے، جیڑھے ولی سارے زمانے دے رل تے نیکیاں کرن، نوح علیہ السلام جیسی زندگی پا تے نیکیاں کرن، کݙہیں گناہ دے نیڑے نہ ونڄن۔ او مسلمانیں دا عقیدہ اے لڳا آندے شروع توں جو مصطفیٰ دے نال رل تے مصطفیٰ دے صحابی نے ہک نیکی جیڑھی کیتی ہے، ساری زندگی دے ولیاں دی عمر نوح جتنا نیکی ہوں دا مقابلہ نہیں کر سڳدی۔ حق، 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 سبحان اللہ۔ چشتی تیرے جاں نثار بے شمار، بے شمار۔ چشتی تیرے جاں نثار بے شمار، بے شمار، بے شمار، بے شمار۔ سب ہے زیر زبر ہے تو، آخر شیر ببر ہے تو۔ سب ہے زیر زبر ہے تو، آخر شیر ببر ہے تو۔ تیرا نام رہے گا تب تک، تیرا نام رہے گا تب تک، جب تک تیرے، او ہو ہو چشتی تیرے، او ہو ہو چشتی تیرے جاں نثار بے شمار، بے شمار۔ چشتی تیرے جاں نثار بے شمار، بے شمار، بے شمار، بے شمار۔ جو سبق تجھ توجہ، توجہ۔ بے شک۔ زندہ ہے نا؟ ڳالھ چس ݙیندی پئی کائنا؟ ہݨ ڳالھ سݨو۔ میں ضعیف تے کوڑیاں ڳالھیں، انہاں کوں میں ہتھ نہیں لیندا۔ اے جیڑھے بھڑوی دے ودن نا، بھنڈ میراثی ملاں، اے انہاں دا کم ہے، ساݙا کم نہیں۔ اساں علم دی ڳالھ کرݨی ہے تے اینجھی تول تے کرݨی ہے، ولا دنیا ساری آ دے سامݨے ٻہہ ونڄے مقابلے۔ مکالا مل تے اٹھی کھڑسن، رد نہ تھی سڳے۔ بے شک، سبحان اللہ۔ ہک تاں، ہک سݨیساں مشہور حدیث بخاری تے مسلم ݙوہاں دی۔ مولوی تے بیان کریندن تے کوئی پتہ نہیں ہوندا کتاب کیڑھی۔ سچ ہے۔ جے ہوسی صحیح تے کیڑھی ہوسی؟ جیڑھی مرونڈے نال وکدی پئی ہوسی۔ میرے دوست، بخاری مسلم وچ پاک مصطفیٰ نے فرمایا، تہاݙے وچوں کوئی، ݙوجھے کوں فرمایا، تہاݙے وچوں کوئی احد پہاڑ دے برابر سونا اللہ دے راہ وچ خرچ کرے، میݙا صحابی مٹھ چویندی ݙیوے۔ احد پہاڑ دے برابر سونا مٹھ جو دے برابر نہیں تھی سڳدا۔ اے خود مصطفیٰ دا فرمان ہے۔ ٻولیندے سمجھدے ٻیٹھے ہو؟ ہݨ کئیں کوں فرمایا، اے وی ݙساں۔ ݙو صحابی ہن، ݙو۔ ہک حضور دا پراݨا سنگتی ہے، صحابی آہدن سنگتی کوں۔ کئیں کوں آہدن صحابی؟ سنگتی کوں۔ پراݨا سنگتی ہے حضور دا، انہیں دا نام ہے عبدالرحمن بن عوف۔ او 10 دے وچ شامل ہے۔ ٻیا ہے حضور دا نواں سنگتی بݨیا خالد بن ولید سئیں، نام سݨیا ہوسی تساں۔ ݙوہیں یاریں دی آپس وچ کوئی ڳالھ بات تھی ڳئی، توں توں میں میں، جیویں گرمی سردی تھی ویندی ہے۔ خالد بن ولید سئیں دی، او سیاݨے آہدن، جتھاں گھڑا ہووے اتھاں چکڑ ضرور ہوندے، جتھاں چار سنگتی رہندن کوئی نہ کوئی ڳالھ تھی ویندی ہے۔ او خالد بن ولید ہوری سئیں کوئی ڳالھ بات ایہے جی گرمی سردی والی کر کھڑے۔ نبی سئیں کوں پتہ لڳا، حضور نے خالد بن ولید سئیں تے ایہے جے نویں یاریں کوں اڳوں چا رکھیا تے فرمایا، وے میݙے نویں یارو، تساں احد پہاڑ برابر سونا خرچ کرو، میݙے پراݨے یار جیویں عبدالرحمن بن عوف ہے، ایندے جو دی مٹھ دا مقابلہ نہیں تھی سڳدا۔ تے اللہ اکبر۔ تساں نویں یار تھی تے پراݨیاں دے نال مقابلے کھڑے کریندو۔ بھائی ڳالھ سمجھا ہے، جے نبی دا نواں یار پراݨے دا مقابلہ نہیں کر سڳدا، تے بعد والا امتی نبی دے صحابہ دا مقابلہ کیویں کر سڳدے؟ لوگ تجھ سے پڑ جائیں، وہ طوفانوں سے لڑ جائیں۔ دنیا دیکھے گی تیرے، دنیا دیکھے گی تیرے، دشمن کا پہیہ جام رہے گا۔ چشتی تیرے، او ہو ہو، چشتی تیرے، او ہو ہو، چشتی تیرے جاں نثار بے شمار، بے شمار۔ چشتی تیرے جاں نثار بے شمار، بے شمار، بے شمار، بے شمار۔ تیری فکر نبیوں کی ہے، تیری ٹور ولیوں کی ہے۔ تیری فکر نبیوں کی ہے، تیری ٹور ولیوں کی ہے۔ آل اصحاب کے کے صدقے تجھ پر، آل صحاب کے صدقے تجھ پر اللہ کا انعام رہے گا۔ چشتی تیرے، او ہو ہو، چشتی تیرے، او ہو ہو، چشتی تیرے جاں نثار بے شمار۔ اے، چشتی تیرے جاں نثار بے شمار۔ خالد بن ولید جیسا صحابی، او تے پراݨے سنگتی دا مقابلہ نہیں کر سڳدا۔ اتھوں ہک کلیہ دے توں گھن گھنسیں، کلیہ۔ کیا کلیہ بݨ ڳیا؟ جتنا یار، جتنا نبی دی سنگت کہیں زیادہ گھدی ہے، اتنا شان زیادہ ودھائی۔ ایویں ہݨ تاریخ کنے پچھ تے سیرت والے کنے پچھ، ابو بکر جتنا سنگت پراݨی کہیں نہیں کیتی۔ ہائے، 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 ہائے۔ بے شک، بے شک۔ اتھاں ہک نکتہ عرض کریں نا، کراں؟ کیوں جو کئی آہدن جو مولا علی پہلے مسلمان تھین، کئی آہدن سیدہ خدیجہ کبریٰ پہلے مسلمان تھین، کئی آہدن بلال حبشی سئیں پہلے مسلمان تھین۔ تے ول تے پراݨے او تھی ڳئے۔ ایندے اتے ہک نکتہ عرض کر تے ونڄاں ول انشاءاللہ سرور ݙیسی۔ ایمان تازہ تھیسی۔ ڳالھ سمجھسو، سیدہ خدیجہ بیبیاں عورتیں دے وچوں پہلے مسلمان ہن۔ مولا علی ٻالاں دے وچوں پہلے مسلمان ہن۔ بلال حبشی غلاماں دے وچوں، حضرت صدیق اکبر مرداں دے وچوں۔ ہݨ ڳالھ سمجھیں، صدیق کوں کیوں امت نے ودھائے منگے؟ توجہ۔ بی بی گھر دا ساتھی تے مددگار، غلام خود مدد دا محتاج، ٻال انگلی لاوݨ دا محتاج، سہارا ݙیوݨ دا محتاج۔ ہک صدیق اکبر ہے جڑا نبی دا ہر میدان دا مرد ساتھی ہے۔ اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بے شک۔ او بھڑوی دے کوئی اتنا بھی نظر نہیں آیا۔ اوتری دا مولا علی ٻال ہے۔ رسول پاک انگلی لا تے چلیندن۔ ہر جہاں تے سہارا علی کوں مول نبی دا گھنݨا پمدے۔ سیدہ خدیجہ گھر پاک دی عورت ہے۔ او گھر اچ حضور دی امدادی بݨ سڳدی ہے۔ بلال حبشی غلام ہئی، او خود محتاج ہئی رسول دی مدد دا۔ بے شک۔ ہک مرد خدا دا صدیق اکبر ہئی، جو جتھ میدان ہئی صدیق اتھائیں پاک محمد دے اتوں قربان ہئی۔ سبحان اللہ۔ میں سمجھدا ٻیٹھے میں مرے شہیدا۔ تاں کر کے عمر جیسے کوں وی تے مولا علی جیسے کوں فرماوݨا پیا۔ تاریخ دمشق الکبیر دے اندر محدث ابن عساکر نے لکھے، مولا علی اور حضرت عمر کوں فرماوݨا پیا، إن أنا إلا حسنة من حسنات أبي بكر۔ فرمایا، اساں تے ابو بکر دی نیکیں دے وچوں ہک نیکی ہیسے، پورا ابو بکر کون بݨ سڳدے؟ شان سیدنا صدیق اکبر سرکار، شان صدیق اکبر سرکار، عظمت صحابہ کرام، ہر صحابی نبی، ہر صحابی نبی، امام الغیرت، امام اہل سنت مفتی محمد فضل احمد چشتی سرکار۔ روشنی کر اوئے۔ اللہ۔ شک۔ او بھائی، ہݨ ݙو فرمان، ݙو صحابے دے سݨیساں نا۔ پہلے سݨا کے تے مصطفیٰ کریم دا خود، جو حضور نے ونڈ چا کیتی، اے جیݙی اچی، جو ایݙے پہاڑ سونے دا، ایݙے مٹھ جو۔ او وی خالد بن ولید دا ہتھ خرچ کرݨ والا ہووے تے برابری کائیں نہیں۔ اللہ اکبر۔ بھڑوی دا ملا اتھاں ٹوٹرو کیا کریسی، میں کتے دا پتر۔ اللہ اکبر، جتھاں خالد بن ولید احد پہاڑ خرچ کر تے پچھوں تے ٻیٹھے تے پراݨا سنگتی اڳوں تے ٻیٹھے۔ تے جیں کوں تھڄوں سنگت نصیب نہیں تھئی، او ٻیٹھا ٹر ٹر کریندا ہے۔ مسلمان چ غیرت جو مک ڳئی۔ ورنہ ایجھے بھڑوی دے مولویاں کوں منبر تے ٻہݨ ݙیوݨا۔ ہائے، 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 ڳالھ سمجھائے وے۔ ہݨ ݙو صحابی، ہک حضرت عمر دے پتر صحابی، انہیں دا فرمان سݨیساں۔ ہک جیڑھے 10 جنتی صحابی ہن نا، انہیں دے وچوں ہوں بندے دا فرمان سݨیساں، جیڑھا خود 10 دے جنتی آلی حدیث کوں نبی سئیں کنے سݨ تے لوکاں کوں سݨائے۔ اللہ۔ ایکوں آہدن نک کپݨا۔ انشاءاللہ ایہہ جا کپیساں جو نسل کوں یاد ݙے کریسن تے مت ݙیسن، بس سوار دے ٻچے ایندے مقابلے چ نہ آوائے۔ بے شک۔ ایہ جیڑھی چس بݨسی جو 10 کوں تے او جنتی منی ٻیٹھے، ڳالھ سمجھا ہے؟ زندہ باد۔ تے میں ہنیں 10 دے وچوں ہک زندہ باد۔ اوندا بیان سݨیساں جیڑھا ہک ایہ 10 دے جنتی ہووݨ آلی حدیث دنیا کوں ݙسی ہے۔ اوندا نام ہے حضرت سعید بن زید بن عامر بن نفیل۔ سعید بن زید صحابی پاک، 10 صحابی جنتی مسجدیں دے اتے لکھے کھڑے ہوندن۔ انہیں وچ مبارک نام پڑھسیں سعید بن زید دا۔ ڳالھ سمجھسو، لیکن اے وی تیکوں پتہ اڄ لڳا ہوسی جو 10 کوں جنتی جو آکھی ویندے، عشرہ مبشرہ، عشرہ مبشرہ آکھی ویندے ہیں، و اے کئیں دنیا وچ ݙسے؟ اے ہی سعید بن زید سوہݨے ݙسے۔ ہی سݨیے رسول پاک توں ڳالھ، تے اڳوں تے سݨائیے۔ پہلی عبداللہ بن عمر سوہݨے دی کیڑھی حدیث دی کتاب ہے؟ ابن ماجہ شریف، حدیث دی چھیویں کتاب، سنن ابن ماجہ، حدیث دی سند صحیح، رجالہ ثقات۔ قال البوصیری ھذا اسناد صحیح رجالہ ثقات۔ امام بوصیری زوائد ابن ماجہ اچ فرمائے، ایں حدیث دی سند صحیح، روایت کرݨ والے سارے پکے۔ بھائی، ݙیکھو تے سہی نا، ڳالھ دا پہلے زور بݨاواں تے ول چس آوسی نا۔ سبحان اللہ۔ ایویں ہوا وچ ݙانگ مار تے ڄلوں پئے نہ چس کہیں۔ کیا لفظ ہے؟ کان ابن عمر، کان ابن عمر یقول لا تسبوا اصحاب محمد صلی اللہ علیہ وسلم فلمقام احدہم ساعۃ خیر من عمل احدکم عمرہ۔ فرمایا، خبردار، مصطفیٰ دے صحابہ کوں برا نہ ٻلاہے، تساں ساری زندگی نیکی کرو، محمد کریم نال رل دے صحابی ہک۔ ہک جاہ تے جو ہک جھٹ دا جھٹ کھڑا تھی کھڑوتا ہے، کہیں میدان وچ او ہک جھٹ کھڑووݨا چنڳا ہے، تیری ساری زندگی دیاں نیکیاں توں۔ اللہ۔ بے شک، بے شک۔ سبحان اللہ۔ ایکوں سݨے داتا علی ہجویری تے آکھے برحق۔ سݨے بابا فرید تے آکھے برحق۔ مرے شہیدا، سݨے مہر علی تے آکھے برحق۔ اساں نسے رل سڳدے اتھاں۔ تے کتے دا پتر ٹیٹرو مولوی حرام خور، سوئر دا ٻچہ، جتھاں ونڄے نہ ݙیکھے کیݙوں پیا آندے۔ وے، وے مسلمان، ایویں ہے یا کائنا؟ سچ ہے۔ بے شک، بے شک۔ اے انگریزی کتا۔ اے آکھے اتھاں شک ہے، شک ہے، شک ہے۔ کتے دا ٻچہ۔ کان ابن عمر، عبداللہ بن عمر، ماضی استمراری، فرمایا کرتے تھے، ہک وارا نہیں، دو وارا نہیں، اے کئی وارا فرمایا کرتے تھے کہ او مصطفیٰ دے صحابہ کوں کجھ نہ آکھائے۔ تساں زندگی بھر نیکیاں کرو، تے او مصطفیٰ دا صحابی کہیں جاہ تے اسلام دی خدمت واسطے کملی والے نال ایویں جھٹ کھڑ تھئے، ساعتاً۔ ہائے، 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 ہائے۔ جھٹ کھڑ تھئے۔ ہوندا جھٹ کھڑنا، جھٹ کھڑووݨا، تیݙی ساری زندگی دی نیکی توں چنڳا ہے۔ ٻول تے سہی وے مرے۔ ہݨ داتا علی ہجویری دیاں ساری زندگی دیاں نیکیاں ہک پاسے، معاویہ سئیں دا مصطفیٰ نال رل تے کہیں میدان اچ ایویں جھٹ کھڑووݨا۔ پاسے۔ بے شک۔ بے شک۔ بھاویں جنگ حنین ہے، بھاویں جنگ طائف ہے، ترے جنگاں اچ مصطفیٰ نال کھلوتن۔ بے شک، بے شک۔ جھٹ نہیں، پوری جنگ فتح کرݨ تک کھلوتن۔ نہیں، حضرت معاویہ والد بھرا ترے جنگاں اچ مصطفیٰ نال ڳئے۔ تے لعنت نہیں انہاں دے اتے جڑے داتا کوں آکھن پکا جنتی ہے۔ ایندی ساری زندگی دی ہک پاسے، معاویہ دا جھٹ کھلووݨا ہک پاسے، معاویہ کوں کافر آکھن تے اوں کوں ٻیٹھے داتا علی ہجویری تے بابا فرید کوں پکا جنتی ٻیٹھا ݙے۔ اوئے سوئر دا ٻچہ، رب رسول نال جنگ گھدی ٻیٹھیں حرام دا۔ بے شک، بے شک، بے شک۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ہݨ ݙوجھا فرمان سݨاواں، او ہی کنے اچا ہے۔ کیوں جیندا قول ہے، جیندا فرمان بیان ہے، او ایں صحابی کنے اچا ہے۔ سعید بن زید سئیں۔ بھئی او کیڑھی کتاب اچ ہے؟ ابو داؤد اچ ہے۔ اے ابن ماجہ ہے، او ابو داؤد۔ حدیث دی تہاݙی تریجھی کتاب، پہلے بخاری ول مسلم ول ابو داؤد۔ ٻولو اچی اوئے۔ بھلا اندھی دے پتر آہدن، یار پتہ نہیں، ساکوں تے نہیں پتہ لڳدا انہیں ڳالھیں دا، اے کتھوں ونڄ لبھدے؟ سوئر دا ٻچہ، میں کہیں فقیر دے جوڑے سدھے کیتے۔ جڑے کہیں فقیر دے جوڑے سدھے کرو نا، کامل دے۔ نامرادا، توں بابے ڈنگر شاہ دا مرید ہی، میں تے قطب دا مرید ہاں۔ جوڑے جو سدھے کیتم خدا دے فضل و کرم نال، جتھاں حق ڳالھ پئی ہوندی ہے، حضرت صاحب دی برکت نال میݙا ہتھ اتھائیں ونڄ پکدے۔ سبحان اللہ۔ تہاݙا ہتھ پیسے دے، تہاݙا ہتھ لنگر دے، تہاݙا ہتھ خوشامد دے، ساݙا ہتھ جیڑھے ونڄ پمدے کہیں حق دے اتے۔ اوندی برکت۔ ہݨ فرمان سݨ حضرت سعید بن زید دا۔ جئیں اے حدیث 10 صحابہ والی سݨائی۔ سبحان اللہ۔ فرمائے نے، وے میں نبی سائیں دے نال ہم، پہاڑ دے حضور کھڑے ہن۔ حضور نے فرمایا، ابو بکر فی الجنۃ، عمر فی الجنۃ، عثمان فی الجنۃ، علی فی الجنۃ، طلحہ فی الجنۃ، زبیر فی الجنۃ، عبد الرحمن بن عوف فی الجنۃ۔ ایویں ڳݨدے ڳئے نو تک۔ بھلا کہیں آکھے، تساں تے ٻیٹھے آہدے ہاوے جو 10، ݙاہواں کیڑھا ہے؟ فرمایا، اگر چاہواں تے ݙس ݙیواں، او میں مسکین ٻیٹھاں۔ سبحان اللہ۔ ٻول اچی وے، ٻول اچی، مرے شہیدا ٻول۔ وقت مک ڳئے، میں ونڄݨ والا، ٻول یاد کریسیں، او ݙس، او ڳالھ ہی ݙس ݙیساں، جیڑھا زندگی اچ تیکوں ہوا وی کتھاؤں نہ لبھی ہوسی۔ سبحان اللہ۔ اے ڳالھ 10 والی سݨا تے نا، 10 والی حدیث سݨا تے، ولا او صحابی پاک ہݨ کیا پئے فرمیندن، سݨاواں؟ اچی ٻولو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، عظیم صحابی رسول حضرت سیدنا امیر معاویہ سرکار۔ عربی دے لفظ سݨو، توجہ ہے۔ ثم قال: لمشهد رجل منهم، لمشهد رجل منهم مع رسول الله صلى الله عليه وسلم يغبر فيه وجهه یا یغبر فيه وجهه خير من عمل أحدكم عمره ولو عمر عمر نوح۔ صحیح حدیث صحیح نہ ہووے، میرا نک کپ ونڄے۔ جے اے حدیث صحیح نہ بݨے تے ولا 10 صحابہ والی حدیث صحیح نہ بݨسی، کیونکہ ایہا تے ہے۔ آپ فرمیندن، سعید بن زید، ݙاہواں صحابی جنتی۔ آہا، ولا جیڑھی ڳالھ جنتی کریسی، او دوزخیاں والی ہوسی؟ ٻول ٻا مرے، ٻول شہیدا ڈھڈلا، ٻول تے سہی۔ لمشهد رجل منهم، و نبی دا کوئی صحابی، لفظیں تے غور مرے، رجل منهم، رجل نکرہ ہے، معنی کرݨا پوسی کوئی مرد۔ نبی دا صحابہ وچوں کوئی بندہ، بھاویں معاویہ ہووے، بھاویں ابو سفیان ہوون، بھاویں کوئی صحابی ہووے، فرمایا، لمشهد رجل منهم، بس ستے پئے مرے۔ لمشهد رجل منهم مع رسول الله صلى الله عليه وسلم۔ نبی دے کہیں صحابی دا حضور دے نال حاضر تھیوݨا۔ کیڑھے حال اچ؟ یغبر فيه وجهه، جتھاں دین دے راہ وچ او صحابی ڳئے کھڑے تے گرد غبار مٹی اٹھی ہے، دین واسطے منہ تے پئی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ ٻول ٻا، ٻول، اللہ دا ٻانھا۔ یغبر فيه وجهه یا یغبر فيه وجهه۔ غبار، اوندے منہ تے پئے، پاک محمد کریم دے نال کھڑے، چلدے، ویندے، آندے، غبار اݙے مصطفیٰ دے کہیں صحابی دے پئے۔ سبحان اللہ۔ ایں حال اچ ہک جھٹ خیر من عمل احدکم عمرہ ولو عمر عمر نوح۔ نوح علیہ السلام جتنا زندگی تساں پاؤ۔ حضور دی امت وچ وݙے توں وݙا کوئی زیادہ ہوسی تے 250 سال دی عمر والا ہوسی۔ نوح علیہ السلام دے 950 سال تبلیغ کیتی ہے۔ عمر کتنا ہوسی، او تے ساکوں کوئی علم کائنی۔ ہاں، قرآن نے ݙسے جو او تبلیغ کیتی 950 سال، ڳالھ سمجھا ہے؟ تے مصطفیٰ دا صحابی 10 وچوں جیڑھا جنتی ہے، ہک سعید بن زید، جیڑھا حضور دا 10 صحابہ دے جنتی ہووݨ والا بیان جڳ کوں سݨائے، او سݨا تے ولا اڳوں تے فرمیندے، میں مصطفیٰ نال کہیں مقام وچ کوئی صحابی کھڑے، غبار اٹھے تے منہ شریف تے پئے ڳئے۔ اوندا او لمحہ، او جھٹ، تہاݙی زندگی دے نیکیں توں چنڳا ہے، بھاویں نوح جتنا زندگی ملے۔ ہݨ پتہ لڳی لباݨے مولوی دا۔ سرائیکی ٻیٹھا ٻولیندا، ڄاݨدے لباݨا؟ عربی اچ ہک مقولہ پڑھیا سے، انف فی الماء و است فی السماء۔ نک گپ اچ، ایدا ترجمہ کئی سرائیکی بندے کیتے اپݨی زبان اچ، ایدا ترجمہ ڳالھ۔ ذات دی کمی ناساں گپ اچ۔ ٻولو، ٻولو، ٻولو۔ ذات دی کمی۔ اوترا بندہ ہووے نا، تے وݙیاں بڑھاں مارے ڳالھیں کرے، ولا عربی اچ آہدن، انف فی الماء، ناساں پاݨی اچ۔ است فی السماء، تے ڈھوئی اسمان۔ ذات دی کمی تے ناساں۔ وے نامراد کمی دا پترا، کتھ ٻیٹھا ہتھ پیندیں وے کتے دا ٻچہ، او راولپنڈی دا ملاں یا جتھوں دا بھڑوی دا۔ ایکوں چشتی دا مقابلہ نہ سمجھیں، اے اللہ رسول دا مقابلہ اے یا محمد کریم دے صحابہ دا مقابلہ اے۔ فائدہ کوئی نہیں۔ اپݨی تاں کوئی ہک ڳالھ میں نہیں کیتی۔ ہاں، صرف جیڑھے بندے ٻیٹھا کھڑے اے میرے، او وی ثواب واسطے ٻیٹھا کھڑے۔ جیڑھا کتے دا پتر آکھے میکوں شک اے مصطفیٰ دے صحابہ اچ، میں آکھساں تیݙے حرام دے ہووݨ اچ میکوں پک اے۔ سبحان اللہ، بے شک۔ فرمائے، حق فرمائے، بے شک۔ تے ٻیٹھے ہو کہنا اوئے۔ وݙا سوئے۔ ہݨ اپݨے پیر کوں سمجھݨا جنتی پکا، جیڑھا پیر ہر حرام زدگی کر ڳیا ہووے۔ تے داتا علی ہجویری جیہاں بندہ نوح علیہ السلام جتنا زندگی پا تے نیکیاں کرے، تے مصطفیٰ دے صحابی دی جھٹ، ہک جھٹ، ہک لمحے کوں نہیں پہنچ سڳدا۔ ہائے، ہائے۔ تے ہک کچھو کما پیر، اے ہوں کنے اڳوں تے ٹپ ڳئے۔ لاکھ لعنت ہے جے ملاں تے۔ میں سݨے میں ہک راولپنڈی دا ایہا جا کچھو کمے دا پتر کوئی ٻیٹھے مولوی۔ قریشی، قریشی اونکوں آہدن۔ او ٹٹ اڳوں سوئر دا ٻچہ ٻیٹھے، او سوال ٻیٹھا کریندے، بھلا او جمع، او ݙیکھ، میں تے حیران تھی ڳیا، جیڑھا سوال ٻیٹھا کریندے، او اڳوں پڑھیس قل اللہ دا۔ ولا مولوی حرام دا جو ہے، ولا ایویں جو مروڑی مریس، او ولا آیت چھوڑی ڳئے جیڑھی میں پڑھی ٻیٹھا ہاں۔ اے چھوڑی ڳئے، ولا ڳئے پیا 10 صحابہ آلی حدیث دے اتے۔ آکھے، انہیں چ نام ہے۔ میں آکھے، کتے دا پترا، جیڑھا اڳوں سوال ٻیٹھا کریندے، ایہو ہی تیں کنے زیادہ ڄاݨدے۔ پر تیکوں حرام دا پیسہ لڳا کھڑے، پیسہ لالچی بݨائی ودے۔ وا میاں، خدا دی قسم کر کے آہداں، پاک مصطفیٰ نے فرمایا، وقت اوسی، اے وی ابن ماجہ شریف وچ حدیث ہے۔ فرمایا، وقت اوسی، یبیع الناس دینہم وعرضہم بعرض من الدنیا۔ لوگ اپݨا دین تے اپݨی عزت وچیسن تھوڑے جے دنیا دے سامان دے نال۔ جیندا ٻیٹھی کہ مویا ٻیٹھی؟ کہیں ویچی ویندے؟ ہاں بھائی، کہیں ویچی؟ کت دے پچھوں سکول اچ ایہو تے پڑھیندن۔ انگریزیں کنے فلانا سامان ہے، فلانا سامان ہے، اساں کنے سامان کائنی، لہذا او ترقی کر ڳئے، اساں پچھاں رہ ڳئے ہیں۔ او ترقی کر ڳئے، اساں پچھاں رہ ڳئے ہیں۔ ولا ہݨ جو پچھے آکھݨا تھیا، انہیں یہود لعنتیں کرݨا تھیا۔ ایویں کیوں ٻیٹھے کریندن؟ سامان دنیا دے پچھوں۔ تے نبی سئیں تے ولا پہلے ݙس ڳئے، وقت اوسی، تھوڑے جے سامان دے پچھوں دین ہی وچیسن چا تے عزت ہی وچیسن چا۔ اللہ اکبر۔ بھئی، سچی ݙسائے، ہݨ جو اعلان تھئے جو میاں اپݨے سارے سکولیں وچ دھیریں کوں نچاؤ، نچا تے فلم بݨاؤ، فلم بݨا تے ساری کائنات وچ ݙکھاؤ۔ سچی ݙسائے، اے نچݨ نچاوݨ، اے تعلیم ہے یا کنجریں دا کم ہے؟ اچی تے ٻول۔ جے کنجر نہیں ٻیٹھا تے اچی ٻول، جے کنجر ٻیٹھے تے جو مرضی کر۔ ہݨ میں تساں کنے پچھساں بھائی، مظفر گڑھ دی سرزمین دا مسلمان ہاں۔ ہوں تلے ملاں کنے پچھساں، کتے دا پترا، تیکوں پتہ ہے تیݙی نچدی پئی ہے۔ دھی چودا، دھی کوں سکولوں کڈھی۔ پتر کوں سکولوں کڈھی۔ تے کتے دا پترا بھونکدا صحابہ کوں ٻیٹھی۔ پچھے میں کیوں نہ آکھاں، ذات دی کمی تے ناساں۔ وے جیڑھی غیرت مر ڳئی ہے وے۔ یا تے چلو پہلے تے پتہ کائنا ہئی جو کیا تھیندے سکول اچ۔ ہݨ تے پک تھی ڳیا جو بیان آ ڳیا تے کریں ݙیکھݨ سارا کجھ ولا۔ ایویں ولا کوئی ہک مسلمان پیر چا ݙس، کوئی سید چا ݙس، کوئی موچی چا ݙس، کوئی میراثی چا ݙس، کوئی چھوٹا، کوئی وݙا، کوئی چا ݙس، او آکھے، وے نامرادو، میکوں تے پتہ لڳ ڳئے، پہلے تے چلو گمراہ تھیا ریہاں، بھلیا ریہاں، میکوں خبر کائنا ہئی۔ ہݨ تے میکوں پتہ لڳ ڳئے، تساں تے دھی چودو کنجر بݨیندو۔ او آکھے، بس، او پتر تے دھی کوں آکھے، خبردار کتے دے پترو، جے ڳیو سے لتاں بھن چھوڑیساں۔ کہیں کوں ݙٹھی؟ میں ٻول تے سہی مرے۔ ظالم زمانے دی تاثیر ݙیکھو، لوسی ملاں دلے پیر دی تعبیر ݙیکھو۔ دھیاں تے بھیݨاں سکول کالج وچ ہن، خوش تھیندے ڈیڈی تے ویر ݙیکھو۔ بے شک، بے شک۔ سچی پچھدو مسلمانو، قسم ذات دی کر کے آہناں، 40 سال تھی ڳئے میکوں ٻولیندے، 40 سال تھی ڳئے۔ ہݨ ٻولݨ کوں جی نہیں کریندا، کیوں؟ بھائی میں کیا آہداں بھائی، نامرادو، ایں حال کوں جیڑھے پیر، سید، ملاں، سب دنیا پہنچ ڳئی ہے، بھلا اڄݨ کیا سݨیسی؟ ہک ڳالھ میں غیرت دی کرینداں۔ متݨ ہیں مجمع اچ کہیں کوں غیرت دا شعور آوے، سویرے ٻال تے پتر اپݨی دھی کوں آکھے، خبردار، اڄ لکیر مار ݙتن، پھر اے ہݨ تساں قدم ٻاہر نہیں رکھݨا۔ متݨ کہیں سمجھدا ٻیٹھیں؟ ہائے، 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 ہائے۔ صحیح روایت۔ سیدہ اماں عائشہ صدیقہ۔ سلام اللہ۔ جمل، جمل آہدن اٹھ کوں، اٹھ دے اتے سوار ہن۔ صلح کراوݨ واسطے اولاد اپݨی دی ڳئے ہن۔ فتنے باز شیطان نے اماں سئیݨ دے اٹھ مبارک دیاں خچاں کٹیاں۔ اٹھ زخمی تھی تے مجبور تھی تے ٻہہ ڳئے۔ جیڑھے اٹھ ٻہہ ڳئے، اماں سئیݨ دا سکا بھرا محمد دے نبی بکر، ابو بکر صدیق دا چھوٹا پتر مولا علی دے پاسوں ہئی۔ اڳوں اماں سئیݨ کچاوے دے وچ ہن، اٹھ تلے ٻہہ ڳئے۔ اماں سئیݨ کچاوے دے وچ ہن، کچاوا ایویں ہوندا ہئی۔ اوکوں ہودج آہدن عربی اچ، جیویں گݙی دی چھت تے ایویں چھت بݨی ہوندی ہئی، اوندے اندر اماں سئیݨ ہن، کوئی اماں سئیݨ دا کپڑا تک وی نہ ݙیکھدا پیا ہئی۔ بھرا اماں سئیݨ دے، کیونکہ مولا علی والے پاسے ہئی، اماں سئیݨ دے بھرا سکا کچاوے کوں ایویں ہتھ ماریس، ہتھ لڳے۔ اماں سئیݨ دا خیال شریف ڳئے، کہیں غیر ہتھ مارے۔ آپ فرمیندن، کون ہے؟ شالا ہیکوں بھا ساڑے۔ اڳوں بھرا فوراً آکھدے، نار الدنیا والآخرہ، کیا دنیا تے آخرت ݙوہیں جہانیں دی بھا ساڑے؟ اماں سئیݨ فرمیندے، نہ، صرف دنیا دی ساڑے۔ جی ہو، جی ہو، بے شک۔ زندہ باد۔ مقدر چنڳا بھرا دا بچݨا ہس۔ ڳالھ سمجھسو، اوئے مرو۔ بچݨا ہس۔ اماں سئیݨ کنے پچھ کھڑے فوراً۔ پتہ تے ہس جو کون پاک ہستی ٻیٹھی ہے۔ فوراً آہدے، دنیا دی سڑیسی یا آخرت دی؟ فرمائے نے دنیا دی۔ بچ ڳیا آخرت کنے، آخرت دی بھا کنے بچ ڳیا۔ سݨ، ہݨ صرف اماں سئیݨ کوں غیرت غصہ جو آئے، میݙے کچاوے کوں غیر بندہ پیا ہتھ لیندے۔ حالانکہ سکا بھرا ہئی۔ ہوئے، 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 ہوئے۔ سبحان اللہ۔ اماں سئیݨ فوراً فرمیندن، ہتھ، او شالا سڑے، کیندا ہتھ ہے؟ او آہدے دنیا دی بھا سڑیسی یا آخرت دی؟ فرمائے نے دنیا دی فقط۔ مصر دے وچ وقت آئے، ایہو بھرا اڳلے ہیکوں مار تے رکھے کھوتے دی کھل اچ، رکھ تے بھا لا تے ساڑ ݙتے نے۔ کوئی سمجھے فلانے ساڑے، حقیقت اے ہئی اماں دی غیرت ساڑے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت۔ بے شمار، بے شمار۔ تو دریا ہے، تو ہے سمندر، سب نے مانا تو ہے قلندر۔ تو دریا ہے، تو ہے سمندر۔ پر تیرا ترانہ، سب کی زباں پر تیرا ترانہ، صبح رہے گا، شام رہے گا۔ او سکولی لعنتیا! ڳلکڑیاں کھڑا پویندیں، لکھ لعنت تیرے مسلمان تے۔ ڳلکڑیاں کھڑا پویندیں۔ اتھاں کچاوے کوں ہتھ لڳے تے بھرا سڑ ڳئے۔ او مر وا اچی مارو، مرے ڈھڈھیلا بے غیرت جو بݨ ڳیوں تاں چپ کیتی ٻیٹھی۔ میں خدا رسول سݨینداں، صحابہ اہل بیت سݨینداں، پچھلے بزرگیں دیاں ڳالھیں سݨینداں۔ کتے دے پتر میݙے نال سڑ سڑ تے لڑدن، وے فلانا ایں آہدے، فلانا کہیں کوں چھڑیندا کائنی۔ کتے دا پترا، اے پیریں دا گستاخ ہے، اے سیدیں دا گستاخ ہے۔ لکھ لعنت ہے تیݙے ادب تے۔ دلہ، توں سید زادے کوں ڳلکڑی پویندا کھڑیں۔ بھڑوی دا، میں سید زادے کوں سیدہ عائشہ صدیقہ دا راہ ٻیٹھا ݙسیندا۔ اڄݨ دشمن سیدیں دا میں ہاں، لعنت ہے تیݙے بھونکݨ تے ٻیا۔ بے شمار، بے شمار، چشتی تیرے جاں نثار، بے شمار، بے شمار، بے شمار، بے شمار۔ جس پر اللہ سید میݙی ڳالھ کائنا منیسی۔ غیرت والا سید آکھسی، چشتیا، جیڑھی توں سݨیندیں او خدائی اچ کتھائیں کائنی سݨدے۔ اوہا خیر ہے، اوہا دوستی ہے۔ پر لڳدا دل منیندا ٻیٹھی کائنا مریں۔ میں چیلا کٹے، کیندے واسطے کٹے؟ دنیا دشمن سڄݨ سارے آکھسن۔ کٹیا مسلمانیں دے عزت واسطے، غیرت واسطے، اسلام واسطے، ایمان واسطے۔ میکوں یاد ہے، کوٹ لکھپت جیل دے اندر سپاہ صحابہ، سیاہ سیاپا، خون خرابہ، انہیں دے بندے رہندے ہن۔ میکوں ہک بندہ ݙیکھݨ آیا انہیں وچوں، آکھے، پہلا بریلوی مولوی ݙٹھے سے جیڑھا دین واسطے آیا ٻیٹھے، نہیں تے اتھاں دے چھوری چھوہر دے چکر اچ آندن۔ سݨدا ٻیٹھیں؟ ہݨ تائیں کنے کوئی پچھے، وے ہر صحابی نبی جنتی جنتی، اے نعرہ کتھاں ہے؟ توں کیا آکھسیں؟ اللہ دے قرآن اچ ہے۔ او پچھے کیڑھی سورت اچ ہے؟ توں آکھیں سورت حدید اچ۔ کیڑھی سورت؟ حدید۔ حدید آہدن لوہے کوں۔ اوں سورت اچ ہے۔ وے آیت نمبر کیڑھی ہے؟ آکھیں 10۔ بھلا ݙس، ایہے جا ڄݨ کہیں کھلا پھیرݨے۔ باقی ڳالھیں عرس شریف آ ڳئے ہفتے کوں لاہور مانگا منڈی فرید آباد، جتھاں ناچیز دا مرکز ہے۔ پورے ذوق شوق نال تشریف گھن آسو۔ مغرب ویلے ہفتے آلی جماعت، ایہو ہفتہ۔ مغرب ویلے انشاءاللہ العزیز شروع تھی ویسی عرس شریف۔ پہلے پہلے آ ویسو، رات رات ساری جاڳسوں۔ پرچی ودی ہے بابے دی۔ حارث نام رکھݨا کیسے؟ حدیث اچ ہے سچا نام حارث۔ ہاں، حدیث پوری نہیں سݨیندا، ہݨ وقت کائنی۔ حارث سچا نام ہے۔ حارث دا معنی تھیندے فصل بیجݨ آلا۔ تے فرمایا ہر بندہ یا نیکی کھڑا بیجیندے تے یا برائی کھڑا بیجیندے، لہذا حارث نام فرمایا سچا ہے۔ ایہو جوڑی مسلم عقیل دی جوڑی دا قاتل کون ہے؟ او حارث نہیں؟ جی۔ او جوڑی دا قاتل ایہو حارث نہیں؟ اوندے نال مسلم بن عقیل سئیں دی جوڑی دا جیڑھا قصہ ہے، او جوڑیا ڳئے، او قصہ کائنی کائنات ہے۔ میں قسم خدا دی کر کے پیا آہداں، میری کتاب آندی پئی ہے، اوندے وچ میں ساری تحقیق بیان کیتم۔ امام مسلم دی جوڑی دا قصہ ٻالیں آلا نرا کوڑ ہے، شالا لعنت پوے ہوندے تے جئیں کوڑ جوڑے۔